ٽچ موبائل ۾ ويٺا بي حيائيء وارا پروگرام ڏسندا آهن، اگهاڙيون فلمون، ننگيون پراين ماين جون تصويران. الله جي ذات جو قسم آ، هن ٽچ موبائل جيڪو اسان کي فائدو ڏنو ڏنو، نقصان اسان کي وڏو ڏنو. نوجوان اسان جي نسل هن ٽچ موبائل جي ذريعي خراب ٿي چڪي آهي. واعظ به تڏهن ماڻهن کي نٿا وڻن جو ڏينهن رات ٽچ موبائل ۾ راڳ هلايون ويٺا آهن، ساز هلايون ويٺا آهن، فلما ۽ ڊراما هلايون ويٺا آهن. ان ٽچ موبائل جي ڪري ماڻهو مسجد کي ڇڏيون ويٺا آهن. ان ٽچ موبائل جي ڪري ماڻهو الله کي وساري ويهي رهيا، رسول الله کي وساري ويهي رهيا. ڏينهن رات موبائل ۾ رڳي انٽرنيٽ استعمال ڪندا، پراون ماين سان ڳالهائيندا، پراين ماين کي ڏسندا، ويٺا بي حيائي بڇڙائي وارا پروگرام هلائيندا. نوجوان مرد ته ان ۾ ڦاسي ويا، پر مايون به نوجوان ان ۾ ڦاسي ويون، منهنجون امڙيون ڀينريون. رڳي نه ٽچ موبائل مردن کي نقصان ڏنو آ، ماين کي به نقصان ڏنو آ. الله اڪبر ڪبيرا. او منهنجا عزيزو، او منهنجا ڀائرو، تڏهن ته عذاب، تڏهن ته پريشانيون، تڏهن ته جهيڙا، تڏهن ته فساد اسان مون وڃن ئي نٿا. گهر گهر ۾ بيچيني آ. گهر گهر ۾ مايوسي آ، گهر گهر ۾ غمگيني آ، هر ماڻهو زندگيء کان بيزار لڳو پيو آ، ان جي ڪري جو اسان توهان الله ۽ رسول الله وارو رستو ڇڏي ويا آهيون، ان جي ڪري جو اسان توهان قرآن مجيد کي وساري ويهي رهيا آهيون، مسجد کي، نماز کي وساري ويهي رهيا آهيون، ڏينهن رات ٽچ موبائل ۾ ڏينهن رات. ٽي وين ۾، وي سي آرن ۾، ڊشن ۾، بي حيائن ۽ براين وارن پروگرامن کي پيا ڏسون، تڏهن ته اسان جون زندگيون هان هان برباد ٿي ويون آهن، تباهه ٿي چڪيون آهن، نوجوان مرد ۽ مايون هاڻي چريا ۽ پاڳل ٿيندي نظر ٿا اچن، ڪو درياهه ۾ ٿو ٽپو ڏي، ڪو ٿو پاڻ کي بجليء ۾ ماري، ڪو پاڻ کي ريل جي پٽڙيء تي ٿو اڇلائي، ڪو ڪيئن ٿو زهر کائي مري، ڪو پسٽل يا فائر ڪري مري. او منهنجا عزيزو! تنهنجي ڪري مان مؤدبانه توهان کي گذارش ڪرڻ آيو آهيان، جيڪي به توهان قرآن جي محبت ۾ هن مسجد ۾ آيا آهيو، الله جو واسطو اٿو ٽچ موبائلن جو غلط استعمال نه ڪيو، ٽچ موبائل جو گهڻو پاڻ کي عادي نه بڻايو، جيڪو ٽيم مليو قرآن شريف جي تلاوت ۾ گذاريو، قرآن جي پڙهڻ ۾ گذاريو، قرآن جي ٻڌڻ ۾ گذاريو، نماز ۾ گذاريو، سجدن ۾ گذاريو، جيڪو ٽيم توهان کي فارغ ملي مسجد ۾ گذاريو، الله جي ذڪر ۾ گذاريو، فرمائي يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا.